मजलिस इसी मोहब्बत की एक मिसाल है, ये मोहब्बत सजानी इसी मोहब्बत की मिसाल है, ये चंद लगाओ ये इसी मोहब्बत की मिसाल है। दिस इज द होली कमांडमेंट ऑफ ऑलमाइटी अल्लाह व्हिच अल्लाह रिवील्ड अपॉन प्रॉफिट मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। ओ माय बिलाव बिलाव ए मेरे नबी, ये मतलब कुछ भी नहीं चाहिए, बस अपने कुराबतारों से हुसैन से मोहब्बत, हसन से मोहब्बत, फातिमा से मोहब्बत, अली से मोहब्बत। کہیں نہیں سنو زورا بڑی وان بڑی ہن شور اے نبی دل کیا تمن الا المودت مودت چھ اخ سپر لیٹو ڈگری محبت پاتا تے ماں کو ڈسٹر الا المودت فی القلب صرف کرو میں ان کو بتارا سر محبت تشو بیدار ہے مبارک حجرس مز قیام کریت اللہ اکبر زید بن ثابت یس مول تب اولاد بنو حضور نبی رحمتوں سچ قرابت دار نماز لیکن قرابت دار المجمع ساری و خود زیادہ نزدیک صحیح مسلم روایت ہمچ آستی مگر یہ مومز گڑ آخ جماعت حضور و الگ تمہنی مچ زیادہ بامت قرابت دار مبارک اللہ اکبر شان مبارک البر اور اولی اے ولادت دای مبارک است فاطمہ اے فاطمہ ولادت دای مبارک است حسن ادرو دنی دای مبارک است حسین ادرو دنی دای مبارک است اے دل تو لند است مبارک دو مس اللهم یا پروردگاری عالمین اے میرے خدای مشمین عالی بر کچھ اس کی من رست زندگا چی من رست حیاء اپنا وہ اس سے بنیا زندگی انہی بار انشاءاللہ یو اے شرم و حیاء یو اے پاکی زگی یو اے کردار اس فاطمہ تزارا سلام اللہ علیہ سوال کردار یہ کردار ہم اپنے زندگیوں میں عملی اس کو عملی جامع پہنائیں گے کردار اپنا وہ اس پنیان زندگی انمز یو ایک ہوا کے کربلا بوزر یو ایک ہوا کے کربلا سیدن انصاف کر یو ایک ہوا ایک پائیگا پنیان زندگی انمز اپنا ون حضورت اس بشارت چیز اس کو دمت میں آنیوں کو لابو تریم عدیز پنیان اولادن آلی بائیتن یوند دیوہ آز انشاءاللہ نب کو سکوز بڑی بڑی یلی بڑی بڑی صلی اللہ علیہ اللہ و رسولہ یہ ملوک یوزون اللہ ازادن خدایس و رسولہ بی رسولس یہ ملوک لعنہم اللہ مردگار منتی من چلانت استغفر اللہ وعد لهم عذاب الرحیم رو فرماوار اید خدر چھو عذاب محیر پر دیگارت تیار بولد کشو بیدار
جس خدایس تو رسولس اسحام دی یم حسن تو حسینس اسح دیوت تیم کیمس دیوت اسح رسولس کیا نبی کریم فرمو مرا باغ سنا والحسین فقط اگر کان نفر کزا تی کریکدی پتی سیزیدس بچاون بچایم لاند نشن شمری لہینس بچاون ایم لاند نشن بچا کیا دی ایم حسن حسین اسیز آباد رو نبی کریم الفرمو تیواد نو میزا ایم ایم ناراض کر دیم کرز بھی ناراض ایم نبی ناراض کر نبی اسیز آباد نو فرانن واللہ نہم اللہ فی دنیا واللہ کرا ایم اس انسان چلانا یا دنیا اسمز دیوان والیس دنیا اسمز دی یعنی حالی بیتن یود حسن سود حسین سود محبت نبی سود محبت نبی سود محبت حسن حسین سن ناراضگی نبی سن ناراضگی نبی تائزار سن ناراضگی ناراضگی ذات ذوالجلال حضرت مبارک حسن محب اہل بیتن یم اہل بیتن محبت کرن حضور فرماون یا چونتی اہل بیتن یوت محبت کران یہ محبت تو سید سود واتا رسول سے دربار اس میں حضور علی کے دربار اس میں شو بیادار یہ ور از اخبات از تکلیف سیرت کی کتاب چھ گوا تو چھ یاد حضرت حمزہ کیم کرشی وشو بیدار کیم کرشی ہندہن کرنو پنس غلام ساتھی وحشی ساتھی کیم ساتھی اے جوانو یاد تھے واقعی کربلا اگر بھی یس خدا سمت سید رات استی بوزنا ہو اگر یس پانچ منٹ نماز دی بوزنا ہو وشو بیدار شرطن علی اسگر علی اکبر رضی اللہ تعالیٰ نو ایم ساتنا ایمان سویتنا یوتا ظلم کرن حسانا انصافی کرن کوتا شی شاہ قدرامت قلب مبارک محمد رسول اللہ ایم ساتنا علی بایتش خاتون اللہ اکبر حضرت سکینہ حضرت زینب سلام اللہ علیہ ایم ساتن ایدر خومن نارا ویدن ایم سویتن کوتا صدمہ شی ودمد جناب محمد رسول اللہ شو بیدار ہے اکار اس برو کنٹا مگر یہ تکار بھی کا ضرور بیان قرآن ان ہون بڑی من نن اندر تر یو پتھر سری پر بڑے اعوذ باللہ لول محبت بسم اللہ انسان یہ چھو ملائک
वन कर सब मैंने जवान ख्याल हुस्नी यूसुफ आस ब्रोट गई अथ चटन तकलीफ गश्न मिस्र चन खातून महसूस शहीद इम साधन वशी छु ग दीदारी खुदा मेला अब जो यूसुफ के चारे को तके वो तकलीफ महसूस नहीं करता है अमेस तकलीफ महसूस गे शिमरी लहीना मैदानी करबलास में हुसैन छु सजदस में सर मुबारक तुम जुदा करो तुम न से इमाम हुसैन या खबर छे न्योत छो न सब सर मुबारक करम जुदा हुसैन जो तो जवाब न दान ये तुम्हें खबर है से कुर्ता नूर सर मुबारक जुदा किन नाम में तो अपने रब की बारगाह में पहुंच गया हो شہید ہسا چھ شہادت بجی وائے دیداری خدا کتے اب چھ امس یہ تکلیف محسوس گسن اب چھ امس یہ داغ محسوس گسن پیار مارے کیا چھس بڑی بات پگا چنا علی اکبر سیدی شام شاد لبن پگا چنا علی اکبر سیدی جائے جام شاد لبن اے فاطمہ تو کیا سارا پر بچس کنی پھل تو خبر یہ کنی پھول ما سنی حسین خبر یہ کنی پھول ما سنی علی اصغر اس خبر یہ کنی پھول ما سنی علی اکبر اس خبر یہ کنی پھول سے دل ما واتی علی اصغر اس ازا میں شیر خان حسین اس ما واتی ازا یہ بس اللہ پنیان شان مبارک بڑو صلی اللہ و رسول خدا جن خاطر حضور اب سید مبارک دراز کر جو دعوت ست لج پورن صبح لیکن یزیدی پوش از اوز تباہن واللہ اکبر اد اچھر پر پرد ترومل یم آئین پنیو حرکاتو نیش پات کی آخ نفرا دراو ایمی پوش مز دبنس ایمیانی حسین علیہ السلام اگر از بمن کے رس توب کرمان میون توب گچا دبنس ناو کیا چوی دبنس میاں چناو حر کیا چناو حر امام حسین فرمان از حر مانے کو عربی اسمز آزاد دبنس سگوک آز تمام غلطیوں نشن آزاد سگوک جہنم نش آزاد فرما من حر ادراما یور امسان در وجہا شروع کو امسان در وجہا شروع کو میتانی کربلا اسمز دہ بارم دہ بارم الحرام فرما من یوہیو بیا شورا چھو امسان در وجہا میتانی کربلا اسمز امیو کے امتدا کو جنگو کے امتدا حر علیہ السلام حر رضی اللہ تعالیٰ نو درا میتانی کربلا اسمز شام شادت کرن نوش ایک ایک روج ساری آل بیت لڑا ایک ایک روج لڑا اللہ دیا حضرت قاسم رضی اللہ تعالیٰ نو تب بڑی مان حضرت تو بس میں چچا جان ونکنس کریو امید قربانی تی پیش حسین ان فرمون اس اے قاسم تو چھک میں بڑی سنز یاد بڑی مرد تو چھک میں بیدیم نے چھر اوار قاسم کی دباری اللہ یوار نبی حسین چھمار نہیں قاسم صاحب ان کوڑ کیا تھا مات پرچا پنی چند منز یہ پرچا مسلمان اتماس چیمیس پنی باپ صاحب ان وسیعت کرمز تبرسیم ساتن مینیس بویس حسین ساسی آزمائش ام ساتن مینیس بویس ساسی مصیبت و وقت تم ساتن روزر قربانی دن من دن از مز بات کی تبرس پیانی چچا چا میں چھو مویس دی وسیعت میں دیو تی جادت حسین دیو تی جادت ایمو تلم جامی شادت دیوانی اتامت وزور وقت دیو تنیکت تامز گسر حسین چھو برابر سمو پیڑر کربلا مزران
تھاوان یمن جام شہادت لبن والن جسم مبارک یم سائڈس تھاوان احتیاط یمن سنبھال تھاوان فرماور اللہ اکبر یم سات دروا علی اکبر تہ درو دلم جام شہادت ات اور ووت امام حسین علی اکبر تل ام سات پنوجا وہر حسین کتا تمہن یور درائے حسین یمن اخ موی تو سفید یل اور اون پن نچو علی اکبر دپان اخ موی تو اس نا سیاہ تم سات واپس حسین آو یوتا صدم یوتا تکلیف چھو امامی علی مقام اسواتا علی اکبر انن دپان ساری موی مبارک ہے سفید گمیت یل اور علی اکبر شان مبارکن پہ جام شہادت لبت امام حسین علیہ السلام ونی حسین علیہ السلام صبح پہ ساری انان یہ مبارک جسد خاکی لشکر یوتا والا مراد گمت یوتا مربت ہدایت نال بولمت اور لشکر مز ولی اصغر سندس حلقے مبارکس یل خون گو جاری حسین تو خون لگون آسمانس کن دمس پاک پروردگاری عالمین سچوکات مز روز تو چون حسین تو شیعت مز روز شام تام دیگر وقت تام دل ساریو شہادت لب ون میدان کربلا مز زین العابدین بیچ امام علی مقام امام حسین علیہ السلام حسین علیہ السلام والسلام زین العابدین تے اصرار کرم مٹی وی اجازت تو پرس چھو باقی نبوت کا واحد چشم و چراغ و باقی دین حسین اجازت دی حسین راو کھم پت کھم اکی اکی اہلی بیت اتحارن ایدن بحیات بشر مستوراتن اجازت مانگنی دیو حسین اس اجازت دیر میدانی کر پا دوانی لی اجازت دن تمام حکم مزود ہوئی تو ماتم امچن اجازت حسین علیہ السلام و سلام دن خدر تیاری جہنم آخری وقت وہ
आज छुआ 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 सब अजीम पैकर बनो इमाम हुसैन बड़ बन सुभान अल्लाह आज छु बनो बनो सब अजीम पैकर इमाम हुसैन अलैहि सलाम अल्लाह अकबर कबीरा आपका मुबारक वक्त आया साथन सभी अजीम पैकरोस बन हम साथन शहादत बाबस मुकम्मल कर अल्लाह अकबर कबीरा आसमान ने आज तक ऐसा मंजर कभी ना देखा था सभी ने ऐसा मंजर कभी ना देखा था किसानों ने ऐसा मंजर कभी ना देखा था यहां से आली बात के मस्तूरा इस सारे मंजर को देख रहे हैं हुसैन से थकावट आमज सिवाय حسین سید لگن مز چھو حضور علی خونی مبارک فاطمہ سن خونی مبارک علی سن خونی مبارک آت مز آسی جذبتی قوت یل میدان کارزار اس مز رائے فرماوان فریاس کالش یزیدی پوجس وشل جہنم بناوان یل باسا ہمان اگر یہ حالت روز یہ کریس ایک ایک سارنی ختم ایمائی چورو طرفائی دلو اخبار کرو شبری لئینا بروڈ کن ایمیت التلوان محمد رسول سر مبارک استواری کما سجد سطر شیمان حسین علیہ السلام و سلام عدید و پیٹر جوان و پتر کو دوستو فرمانا نماز نسائی تسملو شام شادت امام حسین علیہ السلام و سلام اللہ اکبر کبیرہ میتونی کربلا کی داستا یہی پیت کتاب نہ ہوئی حسین دی شہادت لب اے پتا یزیدی لشکری موکر آلی بیتنی زن خواتین سیتر بیاد بھی آنکھو مناو نار دن آنکھو مناو نار دن تواری کواہ امام تبرانی الموجم اللہ ستس مادر اشکر دمانی مساتن یم منظر آسمان تیوت مساتن ودن آسمان اس پر گئی سرکی زہر آسمان اس پر گو مزجار زہر آسمان نے بھی حسین کی غم میں رویا آسمان نے بھی علی اصغر کے غم میں رویا آسمان نے بھی علی اکبر کے غم میں رویا آسمان نے بھی آل بیت رسول کے غم میں رویا لیکن حسین تب تمام امتحان مزکانی بھی حاصل کرے اور اقبال فرمائے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد انٹرنیشنل کا پیغام بھی ہے خدا تو مقصد چیئے ہوئی یہ جس حسین اسیتر آپ بے عدبی پڑھر آپ ظلم و انتحاز پڑھر اوشارو آپ پر اس ودود کرو آپ پڑھر اس پنی محبت کی اظہار کرو لیکن تدسی سیدر اپنا اس حسینی کردار نمونی بڑی انشاءاللہ نمحبت سانویلیو حسین اسید محبت کرن کیا گو کربلا آبادی اس پہ یہ بے عدبی یہ ظلم یا اس ودو اس سانیو اچھو مز نیری چھ محبت جلامت لیکن دویم چھے مجھ عملی ضرورت یہ ونکن کس وقت اس مزد چیزی بڑی بن ونکن کس وقت اس مزد چھے مگر حسینی جواناً حسینی کردار ادا کرنا ولی بڑی انشاءاللہ آج کے دور میں بھی شہزیدی ہمارے معاشرے میں نظر آتے ہیں لیکن ہمیں حسینی کردار ادا کرنا ہوگا اس میں حسین ست کردار اپنا ہو اگر اس دی حسینی کردار اپنا ہو اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد یہ اس دی حسین ست کردار اپنے پرن پان چھاور کرن خل تیار گسو تو آج بھی یہ ناممکن نہیں ہے آج کس نئی سر بے بلند بالا چندے محمد رسول اللہ بڑی بڑی انشاءاللہ میں جو عزیز بزرگ دوستو وقت تنواری لیٹ گسو بھی کچھ ساتھ کرو اس طرح سے ملاقات لیکن بہم یہ نہیں گزر شاتر سے تو اجازت